Assalamu alaikum. Bonjour mes chers élèves de troisième année. Aujourd'hui, on va faire un autre exercice très important. Exercice numéro 2. Exercice 2 plus réponse. Voici l'exercice. La première question. Résoudre les équations suivantes. Moins 2x plus 5 est égal à 3 facteurs de x moins 1. La deuxième équation, x au carré moins 4x plus 4 est égal à 3 facteurs de x moins 2. La deuxième question, résoudre l'inéquation. 2 facteurs de 3 moins x plus 5x inférieur strictement à moins 7. X sur 3 moins 1 plus 5x le tout sur 2 inférieur ou égal à 3. La troisième inéquation, racine 3x moins 1 supérieur strictement à 2x. La troisième question, on considère le système suivant. 2x plus y est égal à 5, 4x moins y moins 7 est égal à 0. A. Le couple 3 moins 1 est-il solution de ce système? La question B. Résoudre graphiquement le système précédent. S'il vous plaît mes élèves, faites l'exercice et après voir les réponses. وليداتي نطلب منكم أنكم تخدموا التمرين وتعطيوه أهمية أيضا أهمية كبيرة وتختبروا القدرات ديالكم après عاد تشوفوا les réponses. Maintenant les réponses. La première question, résolution des équations. La première équation, c'est moins 2x plus 5 est égal à 3 facteurs de x moins 1. لدينا ناقص 2x زائد 5 تساوي 3 عامل x ناقص 1. La première chose, il faut éliminer les parenthèses. أول حاجة خصنا نحيدو الأقواس. Pour cela, il faut faire le développement. غادي نديرو عملية النشر. Moins 2x plus 5 est égal à 3 fois x moins 3 fois 1. كنضربو 3 في x ونديرو ناقص 3 في 1. Donc 3 في x est égal à 3x. 3 في ناقص 1 ناقص 3. Alors, moins 2x moins 3x est égal à moins 3 moins 5. Donc, il faut faire les nombres qui ont un x d'un côté et les nombres connus de l'autre côté. هنا كنديرو كاع الأعداد اللي فيها x من جانب من طرف والأعداد اللي ما فيهاش x أو الأعداد المعلومة من الطرف الآخر. قلنا moins 2x moins 3x. هنا 3x كانت على اليمين رجعناها على يساري تساوي دونك غادي ترجع لنا ناقص 3x. لدينا تساوي ناقص 3 كانت ناقص 3 بقات ناقص 3 زائد 5 اللي كانت على اليسار رجعناها ناقص 5 على اليمين. أبخي كنحسبو ناقص 2x ناقص 3x قلنا moins 2x moins 3x est égal à moins 5x. ملي تكون عندي موان كتبقى الموا وكنجمع العددين هذا في عملية الجمع. دونك موان 5x est égal à moins 8. La même chose عندي moins 3 moins 5 كتعطيني moins 8. كنحط موان كنحتفظ بالموا وكنجمع 3 مع الخمسة. ماشي بحالها بحال عملية الضرب. عملية الضرب لو برودوي نو. إلا درنا موان 3 فوا موان 5 كتمشي لو موان كتعطينا 15 تعطينا 15. Donc attention. Après, on divise les deux membres de l'équation par moins 5. غادي نقسمو طرفي المعادلة على ناقص 5. دونك غادي تعطينا ناقص 5x على ناقص 5 تساوي ناقص 8 على ناقص 5. دونك x لأن ناقص 5x على ناقص 5 غادي تمشي ناقص 5 مع ناقص 5 نختزلوها وتبقى لنا x تساوي 8 على 5. أيضا ناقص 8 على ناقص 5 تساوي 8 على 5. Et on a la phrase 8 sur 5 est la solution de cette équation. N'oubliez pas de faire la phrase. ما تنساوش تكتبوا لنا la phrase.
La deuxième équation, on a x au carré moins 4x plus 4 est égal à 3 facteurs de x moins 2. On a ici une équation de deuxième degré. عندي معادلة من الدرجة الثانية. دائما من كنوجد معادلة من الدرجة الثانية واحد ليكواسيون يقولوا لي ريزودغ ان ايكواسيون، شنو كندير؟ كنبحث على لا فاكتوريزاسيون، كنحول المجموع الى جذار. هذا هي لا فاكتوريزاسيون، يعني تعميل، نعمل. كنلاحظوا اكس او كاري موان 4 اكس بلس 4، هذه الكتابه هذه كتذكرني بليدونتيتي روماركابل نيميرو 2 اللي كتقول لي ا او كاري moins 2 fois a fois b ou bien moins 2ab plus b au carré. Donc غادي نحاول نكتب هذه الكتابة اللي هي x au carré ناقص 4x زائد 4 على شكل a au carré moins 2 fois a fois b plus b au carré. Donc x au carré, il reste x au carré. 4 غادي نهضر على 4 في التالي، 4 هي 2 au carré. au milieu في الوسط عندي دائما في ليدونتيتي دائما كاينه موان 2 ولا بلس 2 على حسب ليدونتيتي. هنا ليدونتيتي روماركابل نيميرو 2 دونك كاين موان 2 جيكري موان 2 فوا ا اللي هي اكس فوا بي اللي هي 2. هنا غادي نعتبروا الاكس او كاري هي ا او كاري و 2 او كاري هي بي او كاري. دونك في الوسط كنكتب موان 2 فوا ا فوا بي. على داكشي قلت لكم اكس هي A ou 2 هي B. Alors, est égal à 3 facteurs de x moins 2. Donc, il y a un ou bien la factorisation. On sait que a au carré moins 2ab plus b au carré est égal à a moins b le tout au carré. هنا كنعرفوا باللي a au carré ناقص 2 ab زائد b au carré كتساوي لنا a ناقص b الكل أس 2. عوض ال a عندي x وعوض b عندي 2. دونك غادي نعوض ال a بالx وال b ب 2. Donc on trouve x moins 2 le tout au carré est égal à 3 facteurs de x moins 2. Après, غادي نجيب هذيك 3 فاكتور دو x moins 2 نجيبها كلها على اليسار وندير قبلها لو موا، صافي دير نغير لها المكان، درت قبلها موا وندير إيكالا 0. Et après, je fais la factorisation. هنايا غير باش نبين لكم هاد x moins 2 le tout au carré هي x moins 2 facteur de x moins 2. غير فيكسها باش تبان لكم. Donc, x moins 2 facteur de x moins 2 moins 3 facteur de x moins 2. Je fais la factorisation. Donc, سهلة. عندي x moins 2 هو le facteur commun كنحطوه هو الأول ونحل القوس ونكتب فيه اللي بقى لنا في الحد الأول واللي بقى لنا في الحد الثاني. اللي بقى لنا في الحد الأول هو x moins 2 كتبناها، من بعدها بقات لي لو موا كتبتها وبقات لي 3 في الحد الثاني كتبتها. Donc, x moins 2 facteur de x moins 2 moins 3 est égal à 0. Alors, x moins 2 facteur de x moins 5 est égal à 0. هنا فقط حسبنا moins 2 moins 3 عطاتنا moins 5. Donc, x moins 2 facteur de x moins 2 moins 3, c'est x moins 2 est égal à x moins 5. Alors, x moins 2 facteur de x moins 5 est égal à 0. هنا ملي كيكون عندي عدد في عدد يساوي صفر يعني أن العدد الأول يساوي صفر أو العدد الثاني يساوي صفر، لأن لدينا هنا x ناقص 2 في عامل أو فاكتور دو، صافي دير في x ناقص 5 تساوي صفر. غير ما مكتوباش الفي، يعني لو فوا هذيك فوا ما كايناش. دونك x moins 2 est égal à 0 ou x moins 5 est égal à 0. Pour cela, x est égal à 2 ou x est égal à 5. هذيك moins 2 إلا جبتها على droite على يمين صفر غادي ترجع لنا صفر زائد 2. Donc x تساوي 2. و x est égal la même chose moins 5 غادي نجيبها قدام صفر وتولي لنا x est égal à 0 plus 5. Ça veut dire 5. Et j'écris la phrase toujours 2 et 5 sont les solutions de cette équation. Maintenant, résolution des inéquations. La première inéquation, 2 facteur de 3 moins x
plus 5x inférieur strictement à moins 7. Je fais le développement, on a ندير النشر باش نحيدو الأقواس. 2 fois 3 c'est 6, moins 2 fois x c'est 2x. Donc 6 moins 2x plus 5x inférieur strictement à moins 7. Alors 3x inférieur à moins 7 moins 6. هنا حسبنا ناقص 2x زائد 5x. هنا كنشوفوا ناقص مع زائد، دونك غادي نختار لو سيني الإشارة ديال العدد الكبير. عندي 5 كبيرة على 2، دونك لو سين غادي يكون بلس. Pour cela j'écris 3. Je ne crée pas moins 3. دونك عندي 3x. ونديرو الفرق بين العددين. 5 ناقص 2 كتعطينا 3. ولو سين ديال العدد الكبير attention inférieur strictement à moins 7 moins 6. هاد بلس 6 اللي كانت على اليسار جبناها على يمين الرمز ناقص 6. دائما ملي كنغير شي عدد نغير له المكان ديالو في ليكواسيون ولا في لينيكواسيون، كنغير له ايضا لو سين ديالو، الاشاره ديالو كتغير. pour cela 3x inférieur strictement à moins 13. عندي moins كتبقى moins وكنجمع العددين. 7 زائد 6 تساوي 13. هنا غادي نقسموا طرفي المتراجحة على 3. On divise les deux membres de l'inéquation par 3. Donc nous avons 3x sur 3 inférieur strictement à moins 13 sur 3. Alors x inférieur strictement à moins 13 sur 3. Parce que 3x sur 3 nous donne x. Et j'écris la phrase. Tous les nombres inférieurs strictement à moins 13 sur 3 sont les solutions de cette inéquation. هنا كنكتب جميع الأعداد الأصغر قطعا، ما ننساش تيك ستريكتومون قطعا، لأن الرمز فيه قطعا. x أصغر قطعا من ناقص 13 على 3. إلا قرينا x أكبر من نكتبو tous les nombres supérieurs. دابا عندي inférieur ça veut dire أصغر، ننتبهوا للرمز. Et n'oubliez pas de faire la phrase aussi. La deuxième inéquation, c'est x sur 3 moins 1 plus 5x, le tout sur 2 inférieur ou égal à 3. كنلاحظوا هذه المتراجحة فيها كسور. ملي كنشوفوا لي فراكسيون كنفكروا في توحيد المقامات. Il faut rendre au même dénominateur tous les nombres. كاع الأعداد كلها خصني نوحد لها المقام، يكون عندها مقام موحد باش نتخلصوا من المقام وترجع لنا متراجحة عادية وبسيطة. Donc le dénominateur commun c'est 6. المقام الموحد هو 6. علاش؟ لأن عندي 3 وزوج في المقامات. دونك غادي نضرب 3 fois 2. 3 fois 2 nous a donné 6. Donc le dénominateur commun هو 6. ضربنا 3 في زوج، دونك تا x غادي نضربوها حتى هي fois 2. Donc nous a donné 2x sur 6 moins. ضربنا 2 اللي في المقام ضربناها في 3. دونك تا 1 plus 5x غادي نضربوها fois 3. 1 fois 3 nous a donné 3. Ou 5x fois 3 nous a donné 15x. Alors, غادي تعطينا 3 plus 15x, le tout sur 6. Inférieur ou égal. عندي 3 normalement. عندي 3 sur 1. غادي نضربو 1 اللي في المقام في le dénominateur fois 6. Donc, حتى 3 حتى 3 غادي نضربوها fois 6. Donc 3 fois 6 nous a donné 18. دابا حصلنا على هاد المتراجحة 2x sur 6 moins 3x plus 15x sur 6, le tout sur 6, inférieur ou égal à 18 sur 6. دابا غادي نحيدو المقامات. Ça veut dire quoi؟ غادي نضرب جميع الأعداد في 6، أولا غادي نضرب الطرفين ديال المتراجحة في 6. دونك من نحيد الأقواس ما ننساش راسي واحد الحاجة فقط، ندير اتونسيون إلا كانت عندي الموا هذيك الإشارة ناقص قبل الكسر، بحال اللي عندي أقواس ملي كيكون إشارة قبل الكسر بحال اللي عندي أقواس وقبلهم ناقص. واضح؟ دونك
درت انا هاد لا ميثود باش تجيكم ساهله. دونك مين كنحيد الكسور، مين كنحيد لي فراكسيون نعوضهم باقواس الا كان عندي جمع ولا طرح. مثلا عندي 3 بلس 15 اكس درتها بين قوسين باش ما نخطاش. Donc, on a le mois avant les parenthèses. Donc, il faut changer les signes des nombres qui existent à l'intérieur des parenthèses. غادي نغيروا إشارة الأعداد الموجودة داخل الأقواس من ناحية الأقواس بطبيعة الحال. Donc, 2x moins 3 moins 15x inférieur ou égal à 18. حيدنا الأقواس. دونك 3 رجعت لنا ناقص 3 وزائد 15 إكس رجعت لنا ناقص 15 إكس. هنا نحسب فقط 2x moins 15x 2 ناقص 15 إكس 2 إكس ناقص 15 إكس باردون كتعطينا ناقص 13 إكس inférieur ou égal 18 زائد 3 لأن كانت عندي ناقص 3 على يسار الرمز رجعناها زائد 3 على اليمين. Donc on a moins 13x inférieur ou égal à 21. عندي 18 زائد 3 كتعطيني 21. Donc après on va diviser les deux membres de l'inéquation par moins 13. غادي نقسمو على ناقص 13 طرفين ديال المتراجحة. هنا من غادي نقسم على ان نومبر نيجاتيف خاصني نقلب الرمز ديالي. il faut changer le symbole. عندي inférieur ou égal رجع لنا supérieur ou égal. donc moins 13 sur x pardon moins 13x sur moins 13 supérieur ou égal à 21 sur moins 13. Alors, tous les nombres supérieurs ou égaux à moins 21 sur 13 sont les solutions de cette inéquation. هنا كنكتبوا جميع الأعداد الأكبر من أو تساوي ناقص 21 على 13. هذيك الناقص إذا كانت في المقام نقدر نرجعها في البسط ماشي مشكل. ناقص 21 على 13 هي حلول لهذه المتراجحة. La troisième inéquation, racine 3x moins 1 supérieur strictement à 2x. هنا غادي نجيبوا الأعداد اللي فيها x من طرف والأعداد المعلومة من الطرف الآخر كما العادة. Donc, on a racine 3x moins 2x supérieur strictement à 1. لماذا؟ عندي بلس 2x على اليمين ديال الرمز رجعناها على يسار الرمز رجعت لنا موان 2x. عندي موان 1 على يسار الرمز غادي نرجعها على اليمين بلس 1. Après, ne peut pas calculer racine 3x moins 2x. هنا ما غاديش نقدروا نحسبوا جذر 3x ناقص 2x. Pour cela, il faut faire la factorisation. دائما أعمل في مثل هذه الحالات سواء كانت معادلة ولا متراجعة. علاش؟ لأنني بغيت غير إكس وحدة كنبحث على العدد إكس ما خصهمش يبقاو مشتين لي زيكس وحدة في جهة وحدة في جهة غادي نجمعهم. دونك يفو فاكتوريزي. ألوغ إكس فاكتور دو راسين 3 موان 2 درنا عملية التعميل supérieur strictement à 1. Donc pour trouver x باش نوجدو x il faut diviser les deux membres de l'inéquation par racine 3 moins 2. هنا باش نحصل على x خاصني نقسم طرفي المتراجحة على نقسموها على جذر 3 ناقص 2 باش تبقى لنا x بوحدها. هنا من غادي نبغي نقسم على هاد لو نومبر ما نحضي راسي في واحد المسألة خصني ندرس لو سيني ديال هاد لو نومبر ندرس الإشارة ديال العدد اللي غادي نقسم عليه لحقاش هادي إنيكواسيون. إلا كان عدد موجب الرمز يبقى كما هو أكبر قطعا تبقى أكبر قطعا. إلا كان عدد سالب نيجاتيف غادي نقلب الرمز supérieur strictement ترجع لنا inférieur strictement. هنا باش ندرسوا لو سين ديال هاد لو نومبر غادي ندير racine 3 au carré ونديرو 2 au carré.
racine 3 au carré هي 3 و 2 au carré هي 4 كندير لو كاري ديال كل عدد هنا جذر 3 أس 2 هي 3 و 2 أس 2 هي 4 دونك 3 صغيرة على 4 3 صغيرة على 4 دونك هاد لا ديفيرونس غادي يكون عدد سالب سي ان نومبر négatif. Pour cela, j'écris ici, puisque racine 3 moins 2 est un nombre négatif, ça veut dire inférieur strictement à 0, car racine 3 au carré est égal à 3 et 2 au carré est égal à 4. Alors, x inférieur strictement à 1 sur racine 3 moins 2. هنا قسمنا طرفين ديال المتراجحة على جذر 3 ناقص 2. غادي نكتبوا x عامل لي جذر 3 ناقص 2 على جذر 3 ناقص 2 inférieur strictement à 1 أصغر قطعا من 1 على جذر 3 ناقص 2 وغادي نحصلوا على x inférieur strictement à 1 sur racine 3 moins 2. هنا عرفنا في الدورة الأولى بأننا نقدروا نغيروا هذا الجذر 3 ناقص 2 نحيدوا الجذر مربع من المقام ولكن إذا خليناها بحال هكا ماشي مشكل غادي تحسب لنا صحيحة. Donc j'écris la phrase tous les nombres inférieurs strictement à 1 sur racine 3 moins 2 sont les solutions de cette inéquation. La troisième question considère le système suivant. 2x plus y est égal à 5. 4x moins y moins 7 est égal à 0. La question A. Le couple 3 moins 1 est-il solution de ce système? هنا قالوا لنا هل الزوج 3 ناقص 1 هو حل لهذه النظمة. سنعوض x ب3 و y بناقص 1. Donc 2 x ça veut dire 2 في 3 زائد y هي زائد ناقص 1 أو ناقص 1 تساوي ثم نحسب ما غاديش نكتبو تساوي 5 ولكن نحسبو ونشوفو واش غادي تعطينا 5. 2 في 3 هي 6 الأسبقية للضرب دونك 6 ناقص 1 تساوي 5 عطاتنا 5. Alors هاد le couple 3 moins 1 est solution de la première équation de ce système. Donc هذا الزوج هو حل المعادلة الأولى فقط في هذا السيستم. دابا غادي نشوفوا المعادلة الثانية l'équation الثانية 4x هي 4 fois x ça veut dire 4 fois 3 عندي 4 في 3 ناقص y هي ناقص ناقص 1 ناقص ناقص 1 هي زائد 1 دونك زائد 1 ناقص 7 تساوي ونحسب ونشوفوا واش غادي تعطينا صفر. ما تكتبوش تساوي صفر حسبوا عندي الأسبقية لعملية الضرب دونك 4 fois 3 nous a donné 12 alors est égal à 12 plus 1 moins 7 12 زائد 1 هي 13 13 ناقص 7 هي 6 دونك 6 تخالف صفر 6 est différent de 0 حنا كان خاصنا نوجدو 0 دونك لقينا 6 puisque 6 différent de 0 on va dire que le couple 3 moins 1 n'est pas solution de ce système. La question B, résoudre graphiquement le système suivant. 2x plus y est égal à 5, 4x moins y moins 7 est égal à 0. هنا قالوا لنا حل هذه النظمة مبيانيا أو هندسيا. دونك خاصني نرسم مستقيمين. نعتبر المعادلة الأولى هي معادلة مستقيم نسميوه مثلا D والمعادلة الثانية هي معادلة المستقيم آخر مثلا غادي نسميوه مستقيم D prime. Et j'écris, نعتبر on considère 2x plus y est égal à 5 l'équation de la droite D et 4x moins y moins 7 est égal à 0 l'équation de la droite D prime. هنا اعتبرنا المعادلتين ديال المستقيمين بعدها غادي نرجعوا هاد المعادلتين معادلات مختصرة دي
زيكواسيون ريدويت باش تجينا ساهله نملؤوا واحد الجداول لكي نحدد اكس و y. دونك باش نتفاهموا غادي نرسموا هذا المستقيم دي، والمستقيم دي فتحه في واحد المعلم، ونقطه التقاطع بين هذين المستقيمين هي اللي غادي تعتبر حل لهذا النظام. سنرى لاحقا. Regardez, on a بعدا y est égal à moins 2x plus 5. هنا من جبناها المعادلة الأولى ديال المستقيم الأول اللي سميناه دي، اعتبرنا y تساوي هاد 2x، غادي نرجعوها على اليمين قدام 5 وغادي ترجع لنا moins 2x plus 5. دونك y est égal à moins 2x plus 5 هي المعادلة ديال المستقيم دي. المعادلة ديال المستقيم الثاني اللي هو دي بريم عندي 4x moins y moins 7 est égal à 0. عوض ما نغير 4x و moins 7 نغير لهم المكان، غادي نغير المكان ديال moins y، لحقاش عندي moins بغيت نتخلص منها. نجيب y على اليمين غادي ترجع لي y، ما غاديش تبقى لي ناقص y، غادي ترجع y est égal 4x moins 7. صايي. دونك هنا غادي نرسمو واحد الجدول فيه x و y. Et je pose par exemple x est égal à 1. Si x est égal à 1 إلا كانت x كتساوي 1 غادي نحسبو y. هذيك الإكس تقدر توضع فيها أي عدد. دونك أنا اختاريت x تساوي 1 وغادي نحسب ناقص 2 في 1 زائد 5 تساوي ناقص 2 زائد 5 تساوي 3. دونك y تساوي 3 إلا كانت x تساوي 1. أبخي اختاريت x تساوي 2، دونك y تساوي ناقص 2 في 2 زائد 5. دونك y تساوي ناقص 4 زائد 5. ألوغ y est égal à 1. دونك عندي جوج نقاط اللي هما مثلا نقطة أ ذات الإحداثيات لي كوردوني ديالها 1 3 appartient à la droite D. و لو بوان الثانية مثلا لو بوان B des coordonnées 2 1 appartient à la droite D aussi. La même chose pour la droite D'. اختارينا x مثلا هي 1، دونك y تساوي 4 في 1 ناقص 7. 4 في 1 هي 4، 4 ناقص 7 هي 3. دونك y تساوي ناقص 3. أعيد y تساوي 4 في 1 هي 4، 4 ناقص 7 تساوي ناقص 3. دونك إلا كانت x تساوي 1 ل y غادي تساوي لنا ناقص 3. الآن غادي نختاروا x تساوي 2، غير اختاريناها، تقدروا تختاروا 3 تقدروا تختاروا 4 العدد اللي بغيتو. دونك x تساوي 2، دونك y تساوي 4 في 2 اللي هي 8، 8 ناقص 1 ناقص 7 تساوي 1. دونك إلا كانت x تساوي 2 y تساوي 1. Et après je trace les deux droites D et D' dans un repère orthonormé OIJ. La droite D passe par les points A des coordonnées 1 3 et le point B des coordonnées 2 1. من جبنا هاد لي دو بوان جبناهم من الجدول كتلاحظوا 1 3 x كتساوي 1 و y كتساوي 3. دونك لو بوان A des coordonnées 1 3 et le point B غير سمينا هاد النقط des coordonnées 2 1. كتلاحظوا B الأفصول ديالها 2 والأرتوب ديالها 1. دونك la droite D passe par ces deux points A et B. La droite D' passe par les points des coordonnées 1 moins 3 et le point des coordonnées 2 1. Regardez le point des coordonnées 1 moins 3 سميتها le point C et le point des coordonnées 2 1 كانت كاينة في المستقيم الأول les coordonnées ديالها 2 1. Et je dis qu'on a le point B des coordonnées de 1, l'intersection des deux droites D et D'. عندي
نقطة التقاطع بين المستقيمين D و D بريم هي لو بوان B. هاد لو بوان B لي كوردوني ديالها الإحداثيات ديالها هما 2 1. Pour cela, je dis que le couple de A est solution de ce système. Donc, madame le point B, نقطة التقاطع بين المستقيمين D و D بريم غادي نقولوا بأن لو كوبل دو A اللي هو لي كوردوني ديال هاد لو بوان B هو حل ديال هاد النظم.